بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، ما شمارا پدا وش اتک کنیں مئے کتاب عمدۃ الاحکام ءِ درس و دروساں تہا۔ و مئے مرچیگیں موضوع وتی باب ءِ تہا یک اہمیں موضوعے، جنین آدمانی مسائلانی گوما تعلق داریت۔ حافظ عبدالغنی المقدسی رحمت اللہ علیہ وتی کتاب عمدۃ الاحکام ءِ تہا ہفتمی بابا جوڑ کنت و ذکر کن، گوشی باب الحیض، حیض ءِ مسائل۔ اور اے باب ءِ چیرا حافظ صاحبا رحمت اللہ علیہ پنچ حدیث ذکر کتگ۔ اور اے پنچیں حدیث بی بی عائشہ ءِ حدیث اما جان رضی اللہ تعالی عنہا، درو صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیثاں۔ پیسرتر کہ ما اے حدیثاں بوانیں، اشان تشریح بکنیں، ہر یک بابے ءِ بیان کنگا چہ پیستر یک کسانیں مقدمہ بی، آ باب ءِ متعلقہ۔ اے باب ءِ متعلقہ ہم مردم یک کسانیں مقدمہ بیان کنت، پرچا کہ لہتیں مردم مسخرہ مذاق کننت۔ اولی ہمشیں و دومی ہمشیں کہ لہتیاں لج کن، سوال جست نہ کناں یا کہ انا چشیں درساں تہا بہر نزیراں کہ آ گوشاں مارا لج کن۔ لہذا ما نی اشی اعلان کنگا آیاں گا، ہر یکے زان کہ ما نشت نہ کناں، منا لج کن، اور ترا اجازتیں کہ تو شت کنے۔ ہاں، تو گوشے کہ من لوٹاں اللہ ءِ دین ءَ سکاں، من وتی جنین آدمانی مسائلاں زاناں، گڑا بنند مرچی گوش بدار۔ اور اے نہ کہ فقط مرچی گوش دارے، بلکہ قلمے ترا دستا بی بی بلک۔ مرچیگیں درس انشاءاللہ درو فوائد باں۔ اور اشی معنی اے نہ کہ اے مسائل جنین آدمانی گوما تعلق داراں، مردین آدم گوش مداراں، نہ، بلکہ مردین آدم ہم گوش بدار۔ پرچا آئین لوگاں تہا ہم مات ہا، گوہار ہا، بلکہ آیاں ہم سانگ کتا، آئین کرا جن ہا، جنین چک ہا۔ تو بہرحال اے درس درستانی واسطہ عام انت۔ تو بہرحال مقدمہ ءَ برے شروع کننت گوں یک حدیثے ءَ گوما، دراصل صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث انت۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہا حدیث ءِ راوی انت۔ اے جو مسئلہ انت جنین آدمانی گوما پیش کہ ما گوشنے شرعی عذر، ما نہ گوشنے بیماری، اگاں چہ ما درساں تہا گوشتا بیماری، لیکن اصلاً اے بیماری نہ انت۔ اے یک نشانی صحت ءِ، عافیت ءِ، اور اشیا انشاءاللہ ما دیمترا بیان کنیں مقدمہ ءِ تہا ما چی واسطہ اشیا صحت گوشگائیں۔ تو اے جو شرعی عذر جنین آدم ءِ، اے اللہ تبارک و تعالی پیرک آدم علیہ الصلوۃ والسلام ءِ جنین چکانی سرا لکھتگ۔ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث ءِ، اما عائشہ رضی اللہ تعالی عنہا روایت کا، اشی واجہ حجۃ الوداع سنہ 10 ہجریہ مکہ مدینہ ءِ درمیان ءَ جاگہی ءَ ما سر بیتیں، نام انت سرف۔ سرف یک جاگہی ءِ نام انت۔ گوشی ادا ما سر بیتیں، گڑا ما وتی شرعی عذر تہا بیتاں، ہمے مسئلہ ءِ تہا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم داخل بی، گندی ما گریوگا آیاں۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوشی ما گریوگا اتاں۔ واجہ داخل بیت علیہ الصلوۃ والسلام، تو واجہ گو چی واسطہ گریوگا ئے؟ آیا بلکہ ہمے شرعی عذر اتکا شمے؟ ہمے جنین آدم گوشتی بلے ہو واجہ۔ پدا واجہ تسلی دا علیہ الصلوۃ والسلام، گوشتی کہ اے یک ہنچیں مسئلہ ئے، اللہ تبارک و تعالی لکھتا پیرک آدم علیہ الصلوۃ والسلام ءِ جنین چکانی سرا، لہذا مگرے، پریشان مبی۔ واجہ تسلی دا علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا مسلم شریف ءِ حدیث ایں کہ بی بی اسماء بنت عمیس رضی اللہ تعالی عنہا آ ہم حجۃ الوداع میقات ذوالحلیفہ، مدینہ شریف ءِ میقات انت ذوالحلیفہ، ہمودا اے چلگ بیت، اشا اللہ مردین چکے دا، اتی عبدالرحمن ابن ابی بکر صدیق اکبر ءِ مردین چک انت رضی اللہ تعالی عنہ۔ تو اما جان رضی اللہ تعالی عنہا حیض ءِ حالت آیا اور بی بی اسماء بنت عمیس رضی اللہ تعالی عنہا نفاس ءِ حالت آیا۔ تو واجہ دوئیں حکم داتا، گوشتے کہ ہرچ کار حاجی کننت، شما ہمائین وڑا بکنے، الا بیت اللہ ءِ طواف ءَ مکنے، پرچا کہ بیت اللہ ءِ طواف ءِ واسطہ طہارت شرط انت۔ و اے جو مسئلہ انت جنین آدمانی گوما کہ پیش کے شرعی عذر، اش سرا بعض احکام مترتب بی۔ تو جنین آدمان سرا باید ہمشی کہ آ اشی احکاما بزاننت، بسکاں۔ و ہمے وڑا مردین آدم ہوں باید انت بزاننت و بسکاں، اور خاص کر انگا یا سانگ کتا لازم اے مسائلاں بزان اور بسکی، جست پد بکاں۔ کموکے پیسرتر ما ذکر کتگا کہ اے جو شرعی عذر انت، حیض، اے بیماری نہ انت، بلکہ اے صحتی۔ اے عافیت ءِ وجہ چی انت کہ تعجب تھا گوشی چو تو اے صحت عافیت ءِ آ تو تکلیفیا بگو، آ درداں بگو، ما زانے، اشتا ہچ شک نہیں۔ جنین آدم مزاج بدلی بی، آ انچیں یک حالتی سرا گوزی، لیکن بازیں مردین آدم نہ زاننت، افسوس انت۔ لہذا ما گوشیں بسکا لازم۔ تو گوشے اے منی پیسرگیں جنین نہیں، بلے ہو لازم تو بزان یک انچیں مرحلہ یے چیا گوزگا انت۔ اے شرعی عذر، آئی مزاج تہا تقلبات کہ آ تکلیف بی، و ہمیں وڑا درد و دوراں محسوس کنت، پریشان بی۔ لیکن ما چاریں مرچی انشاءاللہ العزیز پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام چطور پیش اتکا بیبیانی گوما وہدے کہ آ ہمیں شرعی عذر تہا بیتگا، اور ما پدا مرچی بچاریں مردین آدم، ما چطور مرچی پیش کائیں وہدے کہ جنین آدم ہمیں شرعی عذر تہا با۔ پدا ہر یکے رندا بچاری کہ آ چنچو آپ تہائیں مرچی مردین آدمانی گوما مخاطبانی ما۔ تو بہرحال ما گپ جنگا تے کہ اے جو شرعی عذر انت حیض، اے بیماری نہیں بلکہ صحتی۔ چی واسطہ؟ اے یک نشانی انگا ظاہر بی، چکدان الرحم، آئی تہا صلاحیت ہستیں چک آرگے، بلے ہو حمل صلاحیت ہست انت۔ تو زانگ بی کہ اے یک بیماری نہ انت۔ انگا چہ ما درسن تہا گوشیں بیماری، لیکن مراد ہمشی شرعی عذر اور یک صحتی۔ و ہمیں وڑا جنین آدم گوما انگا وہدے کہ اے مسئلہ پیش کے، ہر یک جنین آدمی گوما باید انت کہ آ صبر بکن۔ اللہ چی ثواب اور مزدانی امیدہ بداریت اور اللہ تقدیر سرا صبر بکن، تسلیم بکن۔ وجہ چی انت؟ تاکہ باند روچ انگا اللہ تعالی اکرام کو جنین آدم سرا اور جنت تہا داخل کنگ بی۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا شمارا دوستانا جنت تہا داخل بکنات، آمین رب العالمین۔ جنت تہا اے چیز نیست، والحمدللہ رب العالمین۔ اے حیض و نفاس و ہر وڑی بیماری، اللہ تبارک و تعالی تی قرآن پاک تہا ارشاد فرمائنی، سورۃ البقرہ سیمی پیج تہا اولی آیت، وبشر الذین آمنوا، ہمیں آیت کریمہ آخرہ رب العالمین چی ارشاد فرمائنی، ولهم فیها ازواج مطہرۃ وهم فیها خالدون۔ علماء کرام گوشاں، ازواج مطہرہ چی مراد ہمشی کہ لا یحضن، جنت تہا اے مسئلہ نگما پیش نے۔ شیخ عبدالرحمن السعدی رحمۃ اللہ علیہ وتی تفسیر تہا نبشتہ کا، گوشی جنت تہا وہدے کہ جنین آدم داخل کنگ با، آ چہ کجام چیزاں چی پاک کنگ با؟ چہ اے بیماریاں چی، حیض و نفاس و اکرمکم اللہ پیشاپ و منی، اے درستیں چیزاں چی پاک بنت۔ اخلاق لحاظا پاک، زبان آیانی پاک، چم و نگاہ آیانی پاک۔ تو جنت تہا والحمدللہ اے درستیں چیز نیست۔ اے دنیا تہا عارضی چیزاں۔ لہذا جنین آدم سرا باید ہمشیں کہ آ جد و اجتہاد بکنت، اللہ عبادتا بکن، اللہ اطاعتا بکن، تاکہ باندا قیامت روچا آئیا اے فضل حاصل بہ بی۔ کجام؟ جو پوریں پاکی انت، الطہارہ الکاملہ، اے باند روچ قیامت روچا اے آئی نصیبہ بہ بی۔ تو باید انت کہ آ جد و اجتہاد بکن۔ خیر، اے کسانیں مقدمہ یا پیسرتر کہ ما مقدمہ ہلاس بکنیں، ما درس اولی حصہ ذکر کتگا، مگو لہتے مردم اے جو مسائل انت شریعت اسلام اللہ تبارک و تعالی نازل فرمائتگاں، قرآن پاک تہا رب العالمین ذکر کتگاں، واجہ وتی مبارک سنت تہا اسلام ذکر کتگاں، لہتے مردم مسخرہ مذاق کنت اے مسائلن سرا۔ اور اے فائدہ وتی کرا بلک کہ ہرچی کہ اے مسئلہ سرا مسخرہ مذاق کنت، آ دو قسم مردم، اشان تہا دو قسم فساد موجود انت۔ اولی فساد عقدی، دومی فساد فکری۔ فساد عقدی چہ مراد چی انت؟ فساد عقدی چہ مراد ہمشیں کہ آیانی یک ہنچیں فسادے کہ آ ہنچیں یک فکریا گوں تعلق داری۔ اور اے قسم مردم لوٹاں کہ علماء کرام، طالب علم، فقہاء کرام، اللہ دین تبارک و تعالی اشاں جہل جننت۔ بلے ہو، اشانی مستریں کار ہمشیں، اشانی مستریں مقصد ہمشیں۔ لہذا اے مسئلہ سرا مسخرہ مذاق کننت۔ شی ملا ہاں دگہ کار نہیں، فقط ہمیں مسئلہ بیان کنگا۔ بلے ہم ملا بیان کنگا تاکہ تئی مات و گوہاری مسئلہ بہ سکا بزانا۔ تو باند روچ اشاں بزانے۔ لیکن تو چی واسطہ اے گپاں جنے، اے مسخرہ مذاق کننت۔ اے اولی فساد ہے، فساد عقدی۔ دومی فساد، فساد فکری۔ ہنچیں فکریا چی تعلق داری کہ آ ہمیں گپاں جنت خرابیں۔ مثلاً گمراہیں فرقہ یا چی تعلق داری۔ خاص کر اہل کلام جو معتزلہ انت، گمراہیں فرقہ، اشانی متعلقہ کہ علامہ شاطبی، امام شاطبی رحمۃ اللہ علیہ وتی کتاب اعتصام تہا اشانی یک سکیں سلیں قولے بیان کنت۔ ببخشے، لیکن ما مجبور اے قولا بیان بکنیں۔ اشانی یک بلاہیں گمراہیں مستریا گوشتگ، یک سریا گوشتا، ہمیں اہل کلام ہے۔ آئیا چی کو؟ آئیا ہمیں چیز لوٹے کہ ما علم کلام، علم کلام چہ مراد ہمیں یونانیانی کرا چہ زیرگ بیتا۔ علم کلام تہا قال اللہ و قال الرسول نیست۔ اشانی فقط ہمیں تخرصات و گمان بس۔ قال اللہ و قال الرسول، قال الصحابہ نیست، اجماع نیست، ہچ نیست۔ اشانی وسریں گمان انت بس۔ علم کلام ہمیش انت۔ تو ہمیشانی یک بلاہیں سری یا گمراہیں مردم یا چی کو، یک ہنچیں سلیں گپے جتی۔ گوشتی، آ لوٹی انی علم کلام ءَ چہ فقہ چی بستر سمجھی اور آیا بستر کنت، لہذا آیا اے حرامیں گپ جا گوشتی کہ ان علم الشافعی و علم ابی حنیفہ، گوشی کہ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ اور امام شافعی رحمۃ اللہ علیہ اشانی علم متعلقہ گوشی، گوشی اشانی علم، نعوذ باللہ، چہ ببخش اے قولا چہ، لیکن مردم مجبوریں گپا بجا، گوشی کہ اشانی علم جنین آدمانی شلوار چہ در نے، نعوذ باللہ من ذلک۔ بمعنی کہ ہمیں مسئلہ جو ہمشی متعلقہ مرچی ما گپا انت، ہمشان سرا مسخرہ مذاق کنگا انت۔ اے بلاہیں بلاہیں علماء کرام کہ اشان وتی پوریں زندگی قربان کتا، وقف کتا اے دین خاطرا۔ بچا ہر یک کہ سبحان اللہ مرچی ہزار ہزار سال کہ اشان وفات بیتگا، لیکن مرچی الحمدللہ روچ مرچیگا اشان ذکر خیر بیاگا انت۔ باقی اے گمراہیں مردم کہ بیتا اللہ عالم، لیکن آئی اے سلیں قول موجود ہیں کہ مردم تاکہ بزاں اشانی حقیقتا کہ اے چہ پیما دین دشمنا، دین اسلام اشانی، دین اسلام خلاف یعنی پروپیگنڈا مردم بزانت۔ تو علی کل حال عزیزان محترم، اے جو مسخرہ مذاق کننت چوشیں مسائلان سرا، لیکن افسوس لہتے بلوچ ہوں مرچاں در اتکا۔ افسوس انت مردمے گپا جاں، لہتے بلوچ ہا آ ہم مرچاں اے چی مسخرہ مذاق کننت کہ ملاہاں دگہ کار نہیں، ہمے مسئلہانی گپ بابتا گپ جناں۔ اے اللہ دین انت۔ قرآن پاک تہا اللہ اے مسئلہ ذکر کو سبحانہ و تعالی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی مبارک سنت تہا بیان کتا، واجہ لج نہ کو۔ نی مرچی من بیان کنگا نی تاکہ مرچی منی مات و گوہار اے مسئلہ بزانن، تو پدا اے مسئلہ بزانے۔ تو چی واسطہ کائے نی تو گوشے کہ ملاہاں دگہ کار نہیں؟ تو اے چوشیں مردم ہم باید اللہ تقوی اور اللہ خوف و خشیت اختیار بکن۔ باقی اے جو علم انت، یک سکیں گرانیں علمے۔ لہتے علماء کرام چینچو سال لگتا اے مسائلاں سکگے بابتا۔ امام احمد متعلقہ کہ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ گوشی منا 9 سال لگتا، 9 سنین، 9 سال لگتا نیما اے جو مسائل انت جنین آدمانی نیما سکتگاں الحمدللہ۔ تو جامعہ تہا انسان 4 سال وانی، پد رندا 3 سال وانی، پد رندا دگہ 2 یا کہ نہ 3 سال وانی، اے بیچلرز و ماجستر و دکترا بی۔ تو پورے دینا وان، لیکن 9 سال یکے فقط ہمی علما سکی۔ وجہ چی انت؟ وجہ ہمشی عزیزان محترم، اے جو مسائل انت، حیض و نفاس، پدا خاص کر حیض اکرمکم اللہ، اے ارزانیں مسئلہ نہ، جنین آدمان تہا تفاوت است۔ جنین آدم یک وڑا نہ، جنین آدم پدا وت ماشاءاللہ میں مات واری چیزا زانت۔ لہتیان تہا اے چیزان تہا تقدم است، لہتے لیٹ آں، لہتے پیسرا اے مسئلہ آنی گوما پیش کاینت، لہتیانی لیٹ باں، لہتیانی روچ کم آں، لہتیانی روچ باز آں، لہتے انچی انچی چیز گنداں کہ سبحان اللہ گوشاں کہ اشی مسئلہ، اشی معنی چی انت؟ نی ما چی بکناں؟ نماز ونت کناں نہ کناں؟ روچگ داشت کت کناں نہ کناں؟ تو اے چیز اور اے علم ارزانی علم نہیں۔ اگرچہ انشاءاللہ مرچی اے پنچیں حدیث ما وانیں، اے آسان انت والحمدللہ، لیکن ہمے مسائل کہ جنین آدمانی گوما پیش کایاں، ما گوشاں ہمے مشکل۔ اشانی واسطہ علم لوٹی، اشانی واسطہ وانگ لوٹی، اشانی واسطہ پدا جنین آدمانی وت ہمشانی مسائل زانگ لوٹاں۔ ہر یک ملکی تہا جنین آدمانی درمیان تفاوت است۔ عربستان ء دگہ وڑایاں، وطن عزیز ء دگہ پیمایاں، یکی کم روچاں، یکی باز انت، یکی بیتکا خدا نہ واسطہ، یکی بیمار انت۔ انچو کہ انی دیمترا کیت انشاءاللہ۔ تو گپے مقصد ہمشیں کہ یک آسانی علم نہیں۔ بہرحال انسان لیکن سکیت، وانی، جد و اجتہاد کا انشاءاللہ پدا آ آخریا اے مسائل پہ درستاں زانت، لیکن صبر لوٹی، پدا تحمل لوٹی، و پدا علماء کرامانی کرا نندگ لوٹی۔ اور اے مسئلہ ترا وانگیا مراجعہ ہم بکا، پدا رندا تو گندے کہ جنین آدمانی مسائل تی کرا کاینت، سوالات کایاں، تو گندے آستہ آستہ والحمدللہ تو گوشے کہ ما نی آستہ آستہ اے مسائل زانگا۔ تو علی کل حال عزیزان محترم، ای یک مقدمہ یا اے درس بابتا، پرچا کہ ہر درس یہ بیان کنگا چی پیسرتر یک کسانیں مقدمہ ما بیان کنے۔ تو اے مقدمہ تہا والحمدللہ ما بازیں چیزیں بیان کو۔ ما امید کناں انشاءاللہ شما اے درستیں فوائد لکھتگا مرچی یا کہ انگا شما شا ریکارڈ کنگا اے ہوں جوڑ ات انشاءاللہ۔ بہرحال امام حافظ عبدالغنی المقدسی رحمت اللہ علیہ ہفتمی باب وتی کتاب تہا جوڑ کنت، باب الحیض، اور اشی چیرا پنچ حدیث ذکر کنت۔ اولاً ما بزانے کہ حیض معنی چیت۔ وت کرا بلکہ انچو کہ ما گوئی درو فوائد مرچی۔ حیض اکرمکم اللہ و اعزکم ہونے، یا برے لغت تہا ما اشی لازم معنی بزانت۔ لغت تہا پدا انشاءاللہ شرحان اشی معنی بیان کنی۔ حیض معنی لغت اعتبارا گوشنتی السیلان، گوشنتی حاض الوادی، وادی کورا گوشنت۔ حاض الوادی بمعنی کہ کور، کورا ہار کو، آپ تچگا انت۔ تو سیلان ء معنی ہمشی کہ تچگ، حیض ء معنی لغتاً ہمشی۔ شرعاً گوشنتی بلک اشکرا، اشی وت کرا بلک کہ دم طبیعة، دم طبیعة وجبلة يخرج من قعر الرحم في أوقات معلومة۔ دم طبیعة وجبلة يخرج من قعر الرحم في أوقات معلومة۔ ای اشی معنی انت۔ حیض معنی شرعاً یا کہ نہ اصطلاحاً۔ تو بہرحال یک ہونے، اکرمکم اللہ وعزکم، طبیعی ہونے، چا چکدانے جہلا چی درکے، اور اشی لہتی خاصیں وقت استے، مطلب اوقات معلومہ، اور یک نشانی کہ جنین آدم صحت و عافیت تائیں والحمدللہ۔ اور باقی اے جو ہون انت، اے اللہ تبارک و تعالی یک رحمتے۔ جنین آدم وہدے کہ چلگ بی چک کاری، اے ہونا اللہ تبدیل کنت، اشیا شیرے کن۔ اے پدا جنین آ گونڈو واسطہ یک خوراکے، ای غذا انت۔ تو حملہ چی پیسر تر یک نشانی کہ جنین آدم صحت و عافیت تائیں والحمدللہ، چلگیا چی رند اے گونڈو واسطہ غذائے بی، گونڈو واسطہ شیرے بی۔ اے اللہ رحمتے تبارک و تعالی۔ اور غالباً جنین آدمانی گوما اے مسئلہ وہدے کہ پیش کے شرعی عذر غالباً 6 7 روچاں اور بیت کاں کہ زیادہ بہ با۔ اور یک اختلافی مسئلہ علماء کرام درمیانا کہ حیض کستر مدت چنچکیں تو مستر مدت چنچکیں۔ جمہور علماء کرامانی قول ہمشیں کہ کمتر مدت روچ شپے اور مستر مدت 15 روچ۔ اے جمہور علماء کرامانی قول انت، لیکن راجح قول واللہ اعلم ہمشیں کہ مدت نہیں، نہ کمتر مدت نہ گیشتر مدت۔ ہنچو کہ ظاہر بیت ما گوشے خلاص ہمیں شرعی عذر انت۔ باقی کمتریں مدت، گیشتریں مدت دلیل لوٹی۔ اور انچو کہ مگو اے علماء کرام درمیان ایک اختلافی مسئلہ ہے، جمہور علماء کرام قول شمے خدمت کمکی پیستر مانی بیان کو۔ حافظ عبدالغنی المقدسی رحمت اللہ علیہ اے باب چرا پنچ حدیث ذکر کنت۔ اولی حدیث وانے، اما جان حدیث انت، عن عائشة رضي الله تعالى عنها أن فاطمة بنت أبي حبيش رضي الله تعالى عنها سألت النبي صلى الله عليه وسلم فقالت: إني أستحاض فلا أطهر، فقالت: إني أستحاض فلا أطهر، أفأدع الصلاة؟ قال عليه الصلاة والسلام: قال: لا، إن ذلك عرق، ولكن دعي الصلاة قدر الأيام التي كنت تحيضين فيها، ثم اغتسلي وصلي، ثم اغتسلي وصلي۔ رواه البخاري ومسلم۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث۔ و ہمیں وڑا بخاری شریف پہ دیگر روایت تہا اتکا، واجہ ارشاد فرمائنت علیہ الصلاة والسلام: وليست بالحيضة، وليست بالحيضة، فإذا أقبلت الحيضة، یا کہ فإذا أقبلت الحيضة فاتركي الصلاة، فإذا ذهب قدرها فاغسلي عنك الدم وصلي۔ رواه البخاري، اے بخاری شریف روایت۔ اے حدیث تہا اما جان بی بی عائشہ رضی اللہ تبارک و تعالی عنہا ارشاد فرمائنی کہ بی بی فاطمہ بنت ابی حبیش القرشیہ رضی اللہ تعالی عنہا اتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا اور واجہ جستی کو، واجہ جستی کو چی مسئلہ متعلقہ یک ہونی بابتا، آنی یک بیماری گوشنتے دم الاستحاضہ، استحاضہ بیماری۔ اور اشی معنی چی انت؟ استحاضہ معنی چی انت؟ کرا بلکے دم مرض یا کہ نزیف، ليس له وقت مخصص ودمه معروف بخلاف دم الحيض۔ اشی معنی چی انت؟ اشی معنی ہمشیں کہ اے یک ہونے لیکن بیماری ہون انت اور اشی خاص وقت نے اور اے معروف انت، اے ہون معروف انت۔ بہ معنی کہ اشی لہتے علامات استاں، جنین آدم زاننت کہ اے آ شرعی عذر ہون نہ انت، آ حیض ہون نہ انت۔ تو شان درمیانا فرق استاں، فروقات استاں اور شان درمیانا ہمیں وڑا فرق استے احکامانی لحاظا ہوں۔ یا برے احکامانی لحاظا بیان کنے، پد رندا انشاءاللہ ہمیں ہونانی متعلقہ بیان کنے۔ شان درمیانا فرق چی چی استے؟ اولاً حکم لحاظا، احکامانی لحاظا جنین آدم وہدے کہ شرعی عذر تہا بی حیض حالتا انت، آ نماز نوانی، اولی حکم ہمشیں، روچگ نداری، او ہمیں وڑا قرآن پاک دست پن نکنت، او ہمیں وڑا مسیت تہا ننندی، او ہمیں وڑا مردین آدم واسطہ آئیگا جائز نہیں کہ اشی سونا بداں، او ہمیں وڑا ششمی ہمشیں کہ آئی مردین آدم واسطہ جائز نہیں کہ شگوما وپت واب بکن، جماع بکن۔ اے درستی احکام گو حیض گوما تعلق دارن۔ و ہمیں وڑا مطلب اشتا داخل بیتے، طواف کت نکا جنین آدم اے حالتا، لہتے گوشاں کہ قرآن پاک کے تلاوتا کت نکا، اختلافی مسئلہ دیمترا کے، اشا ہم اتکرا بلکے، بلے ہشت با، شش ما بیان کو، ہفتمی ہمشی کہ طواف کت نکا، بیت اللہ طواف کت نکا، ہشتمی ہمشی کہ قرآن پاک کے تلاوتا کت نکا، اتکرا بلک یک اختلافی مسئلہ ہے۔ خیر، اے ہشتی چیزاں جنین آدم وہدے کہ حیض حالتا اے چیزاں کت نکا، اے احکام لحاظا۔ باقی جنین آدم انگا حالت استحاضہ بیمار انت۔ اور اے بیماری، استحاضہ بیماری، انشاءاللہ دیمترا نی حدیثاں تہا واضح طور پر شما بیان کنیں کہ اشیا چہ مراد چی انت۔ تو زانگ بی کہ جنین آدم انگا حالت استحاضہ انت، اے بیماری ہے، آ حالتا نماز وانی، بلے ہو نماز وانی، روچگ ہوں داری، قرآن پاک تلاوتا ہم کت کا، مردین آدم انگا لوٹی، آئی سونا دنت، آئی واسطہ جائز انت۔ و ہمیں وڑا آئی گوما وپت واب ہم کت کن۔ حالت استحاضہ، حیض انا، حالت استحاضہ حالت، پرچا کہ استحاضہ بیماری اور دیمتر انشاءاللہ کیت۔ اور ہمے وڑا طواف ہوں کت کن، انگا پاک طواف کت کن، بیت اللہ طواف کت کن۔ اور قرآن پاک تلاوت ہم کت کن۔ اے بہرحال شنی فرق شن درمیانا۔ حیض و استحاضہ درمیانا فرق احکامانی لحاظا۔ نی باقی فرق ہون لحاظا۔ دوئیں ہون انت۔ اکرمکم اللہ و اعزکم۔ حیض اے ہوں ہونے، استحاضہ اے ہوں ہونے۔ اشان درمیانا فرق استے، ہون تہا ہوں۔ بہرحال لہتے لج کن، ما زاننت۔ لیکن انچو کہ ما مقدمہ تہا گوشتگا کہ شما اگاں مرچی لج کنے، اے مسائلاں بے نہ سکے۔ اللہ انگا شمارا توفیق داتا کہ شمے گورا انگا چشیں درس بیان کنگ بیاگا انت، شما اشاں غنیمت بسمجھے، فائدہ چست بکنے۔ تو علی کل حال، ہون لحاظا فرق۔ علماء کرام گوشاں، و پد جنین آدم شری سرئی مسائلاں زاننت، حیض اور استحاضہ جو ہون انت، اشان درمیانا سے فرق است۔ اولی فرق ہمشی کہ رنگ لحاظا۔ حیض رنگ اکرمکم اللہ و اعزکم سیاہ انت، باقی استحاضہ سیاہ نہ انت، سہر انت، یا کہ نہ مائل بی برے برے زردیں رنگا۔ اے رنگ لحاظا فرق انت۔ دومی اکرمکم اللہ و اعزکم، اے جو ہون انت، حیض اے بو کنت، لہ رائحة کریہہ، سلیں بوئے کنت حیض۔ باقی استحاضہ اے جو بیماری انت، دم استحاضہ سہریں، اے بو نہ کنت۔ اے دومی فرق انت۔ سیمی فرق، دم الحیض ثخین و دم الاستحاضہ رقیق۔ اکرمکم اللہ و اعزکم، حیض جو اے ہون انت، اے بز انت، ثخین، باقی آ بز نہ انت، استحاضہ رقیق انت، بز نہ انت۔ اے سے اہمیں فرقاں اے دوئیں ہونان درمیانا۔ اشاں لازم مردم بزاں، خاص کر جنین آدم، تاکہ فرق بکن اشان درمیانا۔ تو اے بہرحال حیض معنی، استحاضہ معنی، اشانی درمیانا احکام استاں، آئینی فروقات اور ہون لہتے فروقات استاں، اے والحمدللہ ما بیان کتا۔ پدا ما کائیں مرچی حدیث نیمگا، حدیث نمبر 39، کتاب عمدۃ الاحکام تہا، اما جان بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا روایت کن کہ بی بی فاطمہ بنت ابی حبیش رضی اللہ تعالی عنہا اتک واجہ کرا اور جستی کو واجہا، گوشتی کہ واجہ، من ترا یک ہونی متعلقہ جست کناں، دم استحاضہ گا، ہمیں بیماری ہونے گا۔ اور اے جو ہون انت، عزیزان محترم، اکرمکم اللہ و اعزکم، دم الاستحاضہ، اے بیت کن کہ جنین آدمانی گوں اے مسئلہ پیش کے ماہی ادک، سالی ادک، 2 سال ادک، بلکہ 2 سال چہ گیشتر، انچو کہ دومی حدیث ما وانے، یک بی بی ء گوما اے مسئلہ 7 سالا مسلسل پیش اتکا، یک بیماری دم الاستحاضہ، نزیف گوشنتی، کسرت گو مطلب ہون رچی۔ خیر، تو بی بی فاطمہ اتک پہ سلم کرا، گوشتے کہ واجہ اے مسئلہ، اے جو بیماری انت استحاضہ منی گوما پیش کے، اور واجہ اے نہ اوشتی، اے نہ اوشتی۔ آیا واجہ اے حالتا من نماز یلا بدیاں؟ افأدع الصلاة؟ واجہ گو لا، نماز یلا مدے۔ پرچا کہ نماز کدی یلا دیگی انت؟ وہدے کہ جنین آدم شرعی عذر تہا بی، حیض حالتا بی۔ باقی اے جو ہون انت، اے مسئلہ تئی گوما پیش اتکا بی بی فاطمہ گوما رضی اللہ تعالی عنہا گا، گوشی کہ اے حیض حکمہ نظیر انت۔ تو واجہ چی گو علیہ الصلوۃ والسلام؟ واجہ گو کہ تو بچار، فاترکی الصلاة، یا کہ انا، ولکن دعی الصلاة قدر الایام التي كنت تحیضین فيها۔ تو بچار کہ چنچو روچا تو وتی شرعی عذر تہائے، حیض حالتائے، اے روچا نماز موان۔ پد رندا وہدے کہ تو پاک بیتے، شرعی عذرا چہ در اتکے، حیض حالتا در اتکے، استحاضہ تہا داخل بے، اے بیماری ئے گا، تو واجہ گو ثم اغتسلی وصلی، رندا غسل بکن، پد رندا نماز بوان۔ اگاں چہ اے مسئلہ تئی گوما پیش اتکا کہ گوشی ہونی استحاضہ بیماری، نماز بوانی بلی وانی، پرچا کہ اے یک بیماری ئے، ما لازم اشیا بزانت، جنین آدم لازم اشیا بزانت۔ تو واجہ ءَ گو غسل بکن، وہدے کہ تئی شرعی عذر ہلاس بی، ہمینچو روچ بباں، ہپتاں، ہشتاں، ششاں، پنچاں، 10 روچاں ہلاس بیتاں، آئی رند تو پدا بیمار بے، ہمے ہون انت کہ بے نہ اوشتی، استحاضہ گوشنتی۔ پدا اشی فرق ہم ما گوشتگ تا، سہریں ہونے، بز نہ انت، بو نہ کن، ہمے بیماری تہا ئے، نی تو نماز بوان ترا اجازت انت، روچگ ہم داشت کت کن ترا اجازت انت، جنین آدم، مردین آدم نزدیک ءَ شت کت کن بالکل اجازت انت، قرآن پاک ءِ تلاوت ءَ کت کن بالکل اجازت انت، بیت اللہ ءِ طواف ءَ کت کن بالکل اجازت انت۔ لیکن چی بکن؟ وہدے کہ غسل کنت، اکرمکم اللہ و اعزکم، یک گدے زیری ہما جاگہ ایر کنت۔ غسل ءَ چہ رند یک گدے زیری، خرقہ گوشنت عربی تہا، ہما جاگہ ایر کنت۔ اور مرچی الحمدللہ تعالی فضل و کرم انت، مرچاں بازیں بدیل ہستاں اشانی، آیاں استعمال کت کناں جنین آدم۔ اے اولی حدیث ءَ۔ دومی حدیث ءَ واننت، حدیث نمبر 40، بی بی عائشہ اما جان رضی اللہ تعالی عنہا روایت کن، گوشی کہ ان ام حبیبہ رضی اللہ تعالی عنہا استحیضت 7 سنین فسألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن ذلك فأمرها أن تغتسل فكانت تغتسل لكل صلاة۔ رواه البخاري ومسلم۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث۔ بی بی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا کئے انت؟ بی بی ام حبیبہ بنت جحش رضی اللہ تعالی عنہا۔ بی بی زینب ءِ گوہار انت۔ بی بی زینب اما جان ام المؤمنین، پیسلم ءِ لوگ ءِ بانک، اے ہمائی ءِ گوہار انت، بی بی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا۔ حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ لوگیگ انت۔ حضرت عبدالرحمن بن عوف آئی ءِ لوگیگ انت رضی اللہ تعالی عنہما۔ تو اے جو مسئلہ انت، استحاضہ ہمے بیماری بی بی گوما ایشی ءَ پیش آتک 7 سالا دک۔ تو ما گو انچو کہ ما تعریف تہا بیان کتگا، ایشی ءِ وقت محدد نہ انت، مخصص نہ انت۔ بیتکاں ماہی، بیتکاں سالے، بیتکاں 2 سال، بیتکاں 2، 3 سال۔ تو بچار، بلکہ 3 سال چہ گیشتر۔ بی بی گوما اے مسئلہ تقریباً 7 سال دا پیش اتکا۔ تو ایشی ءَ گوشنتی نزیف، نزیف گوشنتی، دم مرض۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ بی بی ءَ جست کو، گوشتی، واجہ من چی بکناں؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم دا، ان تغتسل، غسل بکن، غسل بکن، پد رندا تو نماز ونت کت کنے۔ فکانت تغتسل لکل صلاة۔ اے مسلم شریف حدیث ہے۔ بی بی اجتہاد انت۔ بی بی ام حبیبہ رضی اللہ عنہا یہ اجتہاد کتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم نہ دا کہ ہر یک نماز یہ واسطہ غسل بکن، بلکہ ہر یک نماز یہ وقت داخل بی، دزماز بگر، جاگہ شری سر صفا بکن، گدے چیزے ادا ایر بکن، پندا تو نماز ونت کت کنے۔ لیکن بی بی چی کتا؟ بی بی ام حبیبہ اجتہاد کتا۔ اجتہاد یعنی بیتا صحیح مسلم تہا اتکا، فکانت تغتسل لکل صلاة، ہر یک نماز یہ وقتا یہ غسل کتا۔ نی مسئلہ ہمیش انت کہ آیا جنین آدم وہدے کہ اے بیماری تہا انت، استحاضہ حالت انت، ہر یک نماز یہ وقتا غسل بکا؟ جمہور علماء کرامانی قول انت کہ آ غسل مکا، بلکہ اما جان بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا، حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما، حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ، اے درستانی قول ہمشی کہ آئی سرا لازم نہیں غسل بکا ہر یک نماز یہ وقت، بلکہ دزماز بگری، شری سرا صفا بکا، دزماز بگری، پدا نماز بوانی۔ نماز وقت داخل بی، دزماز بگری، نماز بوانی۔ اے جمہور علماء کرامانی قول انت۔ باقی بی بی ءَ کہ اے کار کتا، اے بی بی ءِ اجتہاد بیت، اے بی بی ءِ اجتہاد بیتا، رضی اللہ تبارک و تعالی عنہا۔ اے بہرحال دومی حدیث ءَ۔ پیسر تر کہ ما سیمی حدیث ءَ برویں، جنین آدم وہدے کہ اے بیماری تہا انت، حالت استحاضہ گا، اشی ءِ سے حالت۔ اے جنین آدم ءِ سے حالتاں، جنین آدم لازم اشی ءَ بزانت۔ اولی حالت چی انت؟ آئی کرا یک عادتے استے معروفیں، بمعنی کہ ازم بیمار ہمے بیماری تہایاں، آ لیکن زان کہ ما چنچو روچا شرعی عذر تہا باں، وتی شرعی عذر روچاں زان، 6 روچاں، 7اں، 8اں، 10اں، گیشتراں، کماں، آ زان۔ آ چی کاں؟ ہمے روچا کہ شرعی عذر تہا انت، حیض حالتا انت، اے روچا نماز نہ وانی، اے روچا روچگ نہ داری، اے روچا مردین آدم نزیک شت نہ کن۔ اے روچ وہدے کہ ہلاس باں، نی پندا غسل کنت، نی آ باقی درستیں چیز ای واسطہ جائز باں۔ اشی ءَ گوشنت عربی تہا ان تکون لها عادة معروفة، آئی کرا یک عادتے ہا معروف آ زانت۔ اے اولی حالت۔ دومی حالت ہمشی، آئی کرا عادت نیست، معروف عادت نیست، لیکن آ فرقا زان اے دوئیں ہونانی درمیانا، انچو کہ ما کمکی پیستر بیان کتگ۔ آ زان کہ اے کجام ہون انت، اکرمکم اللہ و عزکم، اور اے کجام ہون انت، اکرمکم اللہ و عزکم۔ آ فرقا زان دوئیں ہونانی درمیانا۔ تو اے چی کا؟ آ اے انگا فرقا زانت، انگا شرعی عذر تہا انت، اے زان اے کجام ہونے، انگا حیض انت، اکرمکم اللہ و عزکم، نماز نہ وانی، روچگ نہ داری، تاکہ اے شرعی عذر اشی ہلاس بی، اے فرقا زان، تمیز گوشنت عربی تہا، اشکرا تمیز ہست، اے زان کہ اے کجام انت و آ کجام انت۔ وہدے کہ اولی حالت ہلاس بی، اے نظام دومی حالت تہا داخل بیت کن، بیمار استحاضہ حالت آیاں، نی گڑا نماز ونت کت کن، غسل کن، پدا نماز وانی۔ اے دومی حالت ہے۔ سیمی حالت، انگا جنین آدم کرا عادت نے، بمعنی کہ روچا نزان، 6 روچاں، 7اں، 8اں، کماں، بازاں نزان، روچا نزان۔ اور ہمے وڑا لہتے فرق ہم نزان، بلکہ گوشی فرق نیست ہچ، من نزاناں، ما فرق گندگا نہاں گوشی۔ انچو کہ ما گوئی مسئلہ پیش کایا، یکے موشی کہ نیست، لہتے جنین آدم بیچارہ اے چیزاں تہا مبتلا ہے۔ تو سیمی حالت جنین آدم چی کنت؟ ادا چی کن؟ غالباً جو اے مسئلہ ہیں شرعی عذر، ہمے روچا نندی، 6 یا کہ نہ 7 روچ۔ پرچا کہ غالبیں جنین آدمانی مسئلہ ہمیشی شرعی عذر تہا۔ غالباً ما نگوشیں کہ کم، بلکہ غالباً 6 یا کہ نہ 7 روچ۔ تفاوت ہستے، لہتیانی گیشتر، لہتیانی کم، لیکن غالباً 6، 7 روچا۔ بلکہ سنن ابی داؤد ہے، سنن ترمذی شریف حدیث ہے، واجہ ارشاد فرمائیت، فتحیضی 6 ایام او 7 ایام ثم اغتسلی۔ واجہ گو کہ انگا جنین آدم آئی کرا عادت نے، اور آ فرق نزان، تمیز کت نکن، مطلب دوئیں ہونان درمیانا، تو واجہ حکم دا کہ شش ہپت روچا بنندی، پد رندا غسل بکن، پدا نماز بوانی۔ لہتے علماء کرام گوشاں کہ وتی وڑیں جنین آدماں بچاری، وتی وڑینا چی مراد ہمشیں کہ وتی گوہارا بچاری، وتی تریا بچاری، وتی تریزتکا بچاری، وتی ناکوزتکا بچاری۔ نی انشاءاللہ آئی عادت غالباً اشاں چی در نے۔ لہتے ہمیشی گوشی، لیکن اگاں چہ افضل تر ہمشیں انسان ہمیں حدیث سرا عمل بکن۔ جنین آدم انگا نزان، آئی کرا عادت نے اور آ فرقہ ہم نزان دوئیں ہونان درمیانا، اور واجہ ہمیں حدیث سرا عمل بکن۔ سنن ابی داؤد، سنن ترمذی شریف گا۔ شش ہپت روچا بنندی، پد رندا غسل بکن، پدا آئی واسطہ جائز ہے کہ آ رندا نماز برحال والحمدللہ ونت کت کن۔ خیر، اے برحال دومی حدیث ہے۔ سیمی حدیث، اے ہم اما جان حدیث، بی بی عائشہ رضی اللہ عنہا گوشی کہ كنت أغتسل أنا ورسول الله صلى الله عليه وسلم من إناء واحد كلانا جنب۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث۔ بلکہ دیمترا استے کہ فكان يأمرني فأتزر فيباشرني وأنا حائض۔ اے ہم صحیح بخاری، صحیح مسلم حدیث۔ و ہمیں وڑا صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے۔ دیمترا بی بی ارشاد فرمائنی، وكان يخرج رأسه إلي وهو معتكف فأغسله وأنا حائض۔ ہمیں یکیں حدیث چلو یکیں۔ بی بی ارشاد فرمائنی، بی بی عائشہ رضی اللہ عنہا گوشی کہ من و پیغمبر صلی اللہ علیہ وسلم ہور یکیں ٹپا چی غسل کتا اور ما دوئیں جنابت حالتا بیتگیں۔ اے یک دلیلے کہ جائز انت مردین و جنین، مردین آدم و جنین آدم ہور غسل کت کنا، یا دومی کے عورے چارا مسئلہ نہیں، جن مرد یکیں آپاں استعمال کنا، یکیں ٹپا چی غسل کنا، بالکل جائز انت۔ انچو کہ ہمیں حدیث انی ما وانت صحیح بخاری، صحیح مسلم۔ دیمترا بی بی ارشاد فرمائنی، فكان يأمرني فأتزر فيباشرني وأنا حائض۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم منا حکم داتا، وہدے کہ ما وتی شرعی عذر تہا بیتگاں، حیض حالتا بیتگاں، بی بی گوشی، واجہ منا حکم داتا کہ فأتزر، ازار، وزارا گوشنت، ما چونکہ ما گوشی کہ چرک، بی بی گوشتا کہ منا واجہ ہمشی حکم داتا، پد رندا فيباشرني وأنا حائض، واجہ من گوں مباشرت کتا، السلام۔ جائز انت۔ واجہ حدیث تا ارشاد فرمائنت کہ اصنعوا كل شيء إلا النكاح۔ جنین آدم وہدے کہ شرعی عذر تہا انت، اشی معنی اے نہ کہ آئی یلا دے، بلکہ شریعت اسلام عزیزان محترم درمیان انت، وسط انت۔ اہل کتاب جو مغضوب علیہم جنین آدم، تو بچا شریعت اسلام عظمت ادا زانگ بی۔ حالانکہ باز آئی دلیل، لیکن ادا ہم زانگ بی۔ اہل کتاب مغضوب علیہم جو یہودی انت، آئینی تہا انگا جنین آدم وہدے کہ بیمار بی، شرعی عذر تہا بی، حیض حالت انت، آئی کس جست نہ کن، بلکہ نعوذ باللہ من ذالک آ گوشاں کہ اے چہ جانور ہر ایشا چہ افضل ترین۔ اور اے حدیث انتہا است۔ با مقابل عیسائی آ چی کنا، آئین تہا یک سلنے آتی ہا۔ آ نعوذ باللہ من ذالک جنین آدم انگا شرعی عذر تہا، حیض حالت انت، آ ہمیں حالت گما والعیاذ باللہ گما وپت واب کنا، جماع کنا، جائز نہ انت۔ اسلام منع فرمائتا۔ اسلام بلکہ رب العالمین تبارک و تعالی وتی قرآن پاک تا منع فرمائتا، چونکہ سورۃ البقرہ تا رب العالمین ذکر کتنا سبحانہ و تعالی۔ تو دین اسلام اتکا شن درمیانا وسط انت، مبارکیں دینے، آسانیں دینے۔ اشتہا جنین آدم یک بلاہیں مقام و مکانت و منزلت ہا۔ جنین آدم دین تہا ای توہین کنگ نبی، بلکہ ای تہا ای معززہ انت، مکرمہ انت، اکرام انت۔ جنین آدم اکرام کنگ بی۔ تو انگا ما پیسلم حالتا بچاریں، علیہ الصلوۃ والسلام گا، تو بی بی گوشی کہ وہدے کہ ما شرعی عذر تہا بیتگاں، واجہ مباشرت کت السلام۔ گوشنتے مداعبہ، جنین آدم، مردین آدم واسطہ بالکل اجازت ہے۔ جنین آدم نزدیکا برو، بلے آ بیمار انت، لیکن جماع فقط ای واسطہ جائز نہیں، وپت واب جائز نہیں، باقی مباشرت، مداعبت بالکل جائز ہے۔ و ہمیں وڑا بی بی دیمترا ارشاد فرمائنی رضی اللہ تعالی عنہا، بی بی عائشہ رضی اللہ عنہا گوشی کہ وکان، معنی کہ پیسلم، یخرج رأسه الی وهو معتکف۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اعتکاف حالتا بیتا، وتی معتکف تہا بیتا، واجہ وتی سر مبارک مسیتا چی کشتا اور پدا بی بی ششتا واجہ سر مبارک، فاغسله وانا حائض۔ اے یک دلیلے کہ جنین آدم وہدے کہ شرعی عذر تائیں، حیض حالتائیں، آئی بدن پاک انت، آئی دست پاکاں، آئی ہید پاک انت۔ خلافاً اہل کتاب، آ گوشاں کہ جنین آدم نعوذ باللہ من ذالک اے حالتا ناپاک انت، بالکل غلط ہے۔ نماز ونت کت نکاں، روچگ داشت کت نکاں، قرآن پاکا دست پہ کت نکاں، بیت اللہ طوافا کت نکاں، جنین آدم آئی نزدیکا شت، مردین آدم آئی نزدیکا شت نکاں، معنی کہ جماع کت نکاں ای گما، لیکن آئی بدن پاک انت۔ آ لوگ تہا کنور کت کاں، مردین آدم سرا، سرے رندا جائز ہیں، سرے شوداں بالکل جائز ہیں۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم انی حدیث ما وانت، بی بی ارشاد فرمائیت، فاغسله وانا حائض، واجہ سر مبارک گوشی ما ششتا، دگہ روایتاں تہا کہ واجہ سر مبارک ما رستا، واجہ سر مبارک مید مبارک گوشی ما رستگاں اور ما حیض حالتا بیتگاں۔ واجہ منع نہ کت السلام۔ اے واجہ مبارک، اے واجہ مبارک اخلاق بیتگاں علیہ الصلوۃ والسلام۔ واجہ بیبیانی گما ہمے وڑا پیش اتکا علیہ الصلوۃ والسلام۔ اے بہرحال سیمی حدیث اے باب چیرا۔ چارمی حدیث بی بی عائشہ ارشاد فرمائنی، صحیح بخاری صحیح مسلم حدیث ہے۔ عن عائشة رضي الله تعالى عنها قالت: كان رسول الله صلى الله عليه وسلم يتكئ في حجري وأنا حائض فيقرأ القرآن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم تو بچا واجہ مبارک اخلاقاں بچار علیہ الصلوۃ والسلام۔ گوشی بی بی ارشاد فرمائنی، پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام واجہ بی بی عائشہ کٹا بیتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم واجہ سر مبارک بی بی عائشہ کٹا بیتا اور بی بی گوشی کہ وانا حائض، ما بیماری وتی شرعی عذر تہایاں۔ پدا واجہ چی کتا؟ فیقرأ القرآن۔ سبحان اللہ۔ درس اولی حصہ مردین آدم کجا نی دلگوش بکنا۔ ما شمارا گو کہ بچارے شما مرچی ما شما بچارے ما چیچو آپ تہائیں۔ آیا ما اے وڑا مرچاں کنگائیں ولا انا؟ واجہ مبارکیں ہدی مبارک سرا مردم عمل کنگائیں مرچی مردین آدم ولا انا؟ آیا جنین آدم وہدی کہ شرعی عذر تہائیں تو آئی گما ہمے وڑا پیش کئے انچو کہ واجہ بیبیان گما پیش اتکا علیہ الصلوۃ والسلام یا کہ انا؟ نعوذ باللہ، بلکہ تئی تعامل ہما اہل کتابانی وڑا انت۔ ہر یکے وتی حالا بہرحال شری سرا سرپد انت۔ اور ادا مارا فیصلہ میں حسن معاشرت رسی، چہ پیما واجہ معاشرت کتا بیبیانی گما سلام، چتو واجہ بیبیانی گما پیش اتکا علیہ الصلوۃ والسلام۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ کٹا انت، اما جان رضی اللہ تعالی عنہا، ما گپ جنگا تے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام واجہ مبارک اخلاقانی بابتا ما گپا تے کہ چتو واجہ معاشرت کتا وتی بیبیانی گما، لوگ بانکانی گما رضی اللہ تعالی عنہن اجمعین۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ کٹا انت، بی بی وتی شرعی عذر تھائیں، واجہ قرآن پاک تلاوت کنگا انت۔ یکے مگوشی کہ اے حالتا قرآن پاک توہین بیگا نا، ابداً۔ پرچا کہ جنین آدم بدن پاک انت، جنین آدم بدن بالکل پاک انت۔ یک مسئلہ اے، انچو کہ ما گو پیسرترا ما ذکر کتگا، نی ایشی بیان کنے۔ جنین آدم وہدے کہ شرعی عذر تھائیں، حیض حالت ہے، قرآن پاک تلاوت کت کن ولا نہ، یک اختلافی مسئلہ علماء کرامانی درمیانا۔ دو قول علماء کرامانی۔ اولی قول جمہور علماء کرامانی قول ہے۔ جمہور علماء کرام گوشاں کہ جنین آدم وتی شرعی عذر تہا قرآن پاک تلاوت کت نہ کن۔ حدیث تہا اتکا، سنن ترمذی شریف حدیث ہے، لا يقرأ الجنب ولا الحائض القرآن، اور یہ حدیث ضعیف انت۔ بہرحال جمہور علماء کرامانی قول ہے کہ جنین آدم حیض حالتا شرعی عذر تہا قرآن پاک تلاوت کت نہ کن۔ بمقابلہ دومی قول علماء کرامانی ہمشیں، اور اے امام مالک مذہب انت، آ گوشاں کہ جنین آدم شرعی عذر تہا حیض حالتا قرآن پاک تلاوت کت کن، بشرطے کہ آئی دست پہ مکن، دلا چی مطلب آئی بوانی، انگا آئی قرآن پاک یاد ہے تو آئی تلاوت کت کن۔ اور صحیح تریں اور راجح تریں قول واللہ اعلم ہمشیں، دل ہم ہمیں قول نیمگا مائل بی کہ جنین آدم انگا حیض حالتائیں، نفاس حالتائیں، آ قرآن پاک تلاوت کت کن۔ اور اشانی واسطہ جائز انت کہ قرآن پاک دست پہ بکنا، بشرطے کہ آئین دستا قفاز بی بی، حائلی بی بی، اور قرآن پاک الحمدللہ تلاوت کت کنا۔ یا کہ ہمیں موبائلان ذریعہ قرآن پاک تلاوت بکنا، اشتا انشاءاللہ مسئلہ نہ انت۔ واللہ اعلم۔ خیر، بہرحال، اے چارمی حدیث، آخری حدیث باب چیرا، اشکو ما انشاءاللہ وتی مرچی موضوع ما ہلاس کنیں۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے۔ بی بی معاذہ ابن عبداللہ، بی بی معاذہ بنت عبداللہ العدویہ رحمت اللہ علیہ تابعیہ۔ اما جان شاگرد بیتگ۔ بی بی معاذہ بنت عبداللہ العدویہ رضی اللہ تعالی عنہا کنا رحمت اللہ علیہا سنت 83 ہجری وفات بیتا۔ گوشی ما اتکاں بی بی عائشہ گورا، اما جان گا رضی اللہ تعالی عنہا، اور ما جست کو، بی بی ما یک سوالی جست کو۔ من گو اما جان، ما بال الحائض تقضي الصوم ولا تقضي الصلاة؟ گوشتی کہ اما جان، جنین آدم وہدے کہ شرعی عذر تائیں، حیض حالتائیں، چی واسطہ وہدے کہ پاک کہ بی وتی روچگانی بدلاں داری، انگا یہ روچگ پریں، اگر بالفرض رمضان تہا ای مسئلہ گما پیش اتکا، تو رمضان تہا یہ بدل دارگیاں، لیکن نمازاں چی واسطہ پدا نوانی؟ ولا تقضي الصلاة، چی واسطہ نمازاں آ کہ یل داتگنتی ہمیں شرعی عذر تہا، چی واسطہ پدا ہمیں نمازاں پدا نوانی؟ چیا روچگانی بدل پرے، نمازانی بدل چی واسطہ پر نہیں؟ تو بی بی ارشاد فرمائیت، اما جانا، بی بی عائشہ رضی اللہ عنہا گو کہ احروریۃ انت؟ گوشتے کہ آیا تو حروریہ معنی کہ چا خوارجاں بلکہ تعلق دارے؟ حروریہ خوارجاں ایک فرقہ ای، حروریہ خوارجاں ایک فرقہ ای، اور حروریہ چے مراد ہمشی حرورہ ایک جاگی نامی عراق، نزدیک کوفہ ایک جاگی نام انت، بازاری۔ اے حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ زمانگ ءَ در اتکا حضرت علی بن ابی طالب ءِ سرا، بلکہ گوشتے کہ نعوذ باللہ من ذلک، حضرت علی بن ابی طالب گوشتے کہ تو کافری ئے، صحابہ کرام ءِ سرا کفر ءِ فتوی جاری کو۔ اور اے ہمیشاں کہ آ گوشاں کہ صاحب کبیرہ، ہرچی کہ کبیرہ گناہ کاں کافری، اور اے بالکل باطلیں مذہبے، اشانی مذہب بالکل باطل انت۔ تو بی بی ءَ گو کہ بلکیں تو چہ ہمے جماعت ءَ تعلق دارے، تو اے سوال ءَ جستا ئے۔ چی واسطہ بی بی ءَ اے وڑا گو؟ پرچا کہ خوارجانی کرا تو تشدد ءَ بچا دین تا اشانی۔ خوارجانی کرا اے چیز استیں کہ جنین آدم انگا شرعی عذر تہا بی، حیض حالتا بی، روچگانی بدل انچو کہ اشیا دارگیاں جنین آدما، ہمے وڑا آ گوشاں کہ نمازانی بدلا ہم بداری، مطلب نمازانی بدلا ہم پدا پورا بکن۔ ہمینچو نماز بیتگاں، ہپت روچ نمازاں، شش، ہشت روچ نماز، گوشاں پدا بوانی۔ اے بالکل تشدد انت۔ اے بہرحال شانی یک باطلیں قولے، شانی مذہب تہا اے چیز موجود انت اور اے بالکل غلط ہے، اے صحیح نہ انت۔ تو بی بی ءَ گو کہ بلکہ تو ہمے جماعت ءَ تعلق دارے، خوارجانی گا۔ تو بی بی معاذہ ءَ گو لست بحروریۃ۔ گوشتے بی بی ما، اما جان، ما اشانی، ما اے جماعت ءَ تعلق نہ داراں، ولکنی اسأل، ما فقط جست کنگایاں۔ تو پدا بی بی ءَ ارشاد فرمائنت، کان یصیبنا ذلک، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں دورا، واجہ مبارکیں زمانہ ءَ اے مسئلہ مئے گوما پیش اتکا، واجہ مارا حکم داتا کہ ما روچگانی بدلہ بداریں اور نماز متعلقہ واجہ مارا نگوشتا کہ پدا نمازانی بدلہ شمارا ہما نماز کہ شما یلا داتگاں پدا بوانے۔ تو اللہ تبارک و تعالی اور آئی رسول صلی اللہ علیہ وسلم اے حکم نہ داتگاں کہ وتی نمازاں ہما کہ شما یلا داتگاں شما پدا بوانے۔ ہاں، البتہ روچگ کہ شما یلا داتگاں، آیانی بدلاں بدار۔ اے برحال ثابت انت۔ لیکن خوارجانی کرا اے چیز استیں، آیانی یک باطلیں مذہبے کہ آ گوشاں کہ جنین آدم شرعی عذر تہا بی، حیض حالتا انت، نمازی نہ ونت، آ نماز کہ ہمینچو یلا داتگاں، ہمینچو روچگاں، آیاں پدا بوان۔ شش روچے نمازاں بمانا کہ 30 نماز گوشی پدا بوانی۔ ہپت روچے گا، گڑا 42 نماز شے پدا وانگی۔ ہمے وڑا ہپت روچے 42 نماز، ہمے وڑا پدا ہشت روچے 46، 48، نو روچے 54، ہمے وڑا بہرحال انچونی پدا 10 روچے 60 نماز۔ علی کل حال شاید ہمشیں کہ اے جو اشانی مذہب انت خوارجانی بالکل باطل انت اور اے شریعت اسلام یک تخفیفے جنین آدمانی سرا، پرچا کہ نماز سک بازاں، چیچو روچا تو نماز انگا یلا، جنین آدمی انگا نماز یلا کنت، شرعی عذر تہا، ہمینچو اے روچاں، ششاں، ہپتاں، ہشتاں، نماز سک بازاں۔ باقی روچا کم آں، شش روچاں، پنچ روچاں، اور جنین آدم کرا پدا پورے سال ہستیں کہ آ روچاں روچگ داشت کت کن۔ انگا توری یا ماہی تہا فقط یک روچی روچگ بداری، آئی کرا 11 ماہ ہستیں، آ وتی روچگاں الحمدللہ آرام سرا داشت کت کن، لیکن نماز تہا آئی سرا مشقت ہستیں۔ اور اے دین اسلام یک تخفیف جنین آدمانی سرا۔ اور یک قاعدہ ادا چی زیرگ بی، المشقة تجلب التيسير، المشقة تجلب التيسير، یک قاعدہ، فقہی قاعدہ، ہمے حدیثا چی زیرگ بی۔ تو اے بہرحال والحمدللہ پنچمی حدیثا گوشی گوما اے جو باب انت، ہفتمی باب، باب الحیض، بلکہ پوریں کتاب طہارت والحمدللہ رب العالمین ہلاس بی۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی اے جو درس و دروس ما بیان کتگاں، اللہ تبارک و تعالی شمتی بارگاہ قبول بکنات، آمین یا رب العالمین۔ بإذن اللہ تبارک و تعالی طہارت مسائل ما درو بیان کتاں، اللہ فضل و کرم سبحانہ و تعالی۔ نی دیم ہفتگا ما نماز مسائل انشاءاللہ وانت۔ و دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمی مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتان سرا عمل کنگے توفیق بدیات، آمین یا رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مارا شمارا درستانا دین صحیح سمجھگے توفیق بدیات، آمین یا رب العالمین۔ اللهم فقهنا أجمعين في الدين يا رب العالمين۔ اللهم اصلح لنا أجمعين النية والذرية والعمل يا رب العالمين۔ مئے درستانی نیتانی اصلاح بفرمائن، مئے عملانی اصلاح بفرمائن، مئے چک و اولادانی اصلاح بفرمائن، آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك۔ اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين۔